بالآخر پیالہ شراب دا چاتی پئی ہئی، بسترے دی ٹیک لڳی ٻیٹھی ہئی، آسمان دو نظراں کر کے آہدی ہے، پروردگارا، میں امام کائنات دی گھر والی حضرت عائشہ کے دین سکھدی رہ ڳئی ہاں، میݙے اندر امام کائنات دی تعلیم موجود ہے، میکوں پتہ لڳ ڳئے، بو کے محسوس تھیندے شراب دا پیالہ ہے۔ اللہ، جے میݙا علاج شراب اچ ہے، میکوں ول اینجھی شفا دی ضرورت نہیں، میکوں بیماری برداشت ہے، پر تیݙی حرام کردہ چیز استعمال کرݨ برداشت نہیں۔ چاتی ٻیٹھی ہے پیالہ۔ میں ام صحابہ دا عقیدہ ہے، میں بیمار تھیواں، شفا ݙیوݨ والا توں ہیں۔ اللہ، جے ایوب نبی کوں شفا ݙے سڳدیں، میݙا تاں کوئی ایشو نہیں، بس میں تیݙے اتے ناراض وی نہیں، شکوہ وی نمی کریندی تے گلہ وی نمی کریندی، میں تیݙی ونڈ تے راضی ہاں، پر میکوں ایں شراب کے بچا چھوڑ۔ اللہ، اڄ تک میں تیݙے حرام کردہ کہیں کم دے نیڑے نہیں ڳئی، اڄ میکوں آخر شراب نہ پلوا۔ ایہا دعا کیتی اس تے ہتھ اچانک کمبݨ لڳ ڳئن، ریشے دی بیماری آئی، ہتھ کمبݨ لڳ ڳئن، زوردار کمبین، اینجھے کمبین جو پیالہ تلے ڈھٹھے تے ترٹ پئے، شراب وٹیج ڳئی ہے۔ آکھݨ لڳی ہے، اللہ کوں منظور کائنا جو میں اے دوا تہاݙا پیواں، چا ونڄو، تساں میݙے تے ٹینشن نہ گھنو، میݙا عقیدہ ہے، میکوں میݙا اللہ ضرور شفا ݙیسی۔ ایہے جملے الا کے رشتہ داریں کوں اٹھائس، سارے ناراض ہو کے لڳے ڳئن، دوا نہیں پیندی تاں کیویں ٹھیک تھیسی؟ تھوڑی دیر دے بعد واپس آئن، سیدہ ام صحبہ اپݨے بسترے توں اٹھی کے ٹردی پھردی کھڑی ہئی۔ اللہ پاک فرمیندے، شفا ݙیوݨ والا میں اللہ، لیکن عقیدہ پختہ رکھیا کر، اگر تیݙا عقیدہ پکا ہووے تے میں اللہ تیݙیاں ساریاں بیماریاں دور کر سڳدا۔ وݙے وݙے لوگ ایویں پھئیں تھیندن، عقیدے کوں چھٹی، توحید کوں چھٹی۔ مولوی صاحبا، میں بس بیمار ہاں سائیں، وت کجھ کرو ہا سائیں، وت کجھ کرو ہا سائیں۔ ڳئی ہر شے۔ عجیب دنیا ہے۔ حالانکہ شفا اللہ ݙیندے، او میاں، کوئی مسئلہ نہیں، کہیں در تے ونڄݨ دی لوڑ ہی نہیں۔ حضرت سیدنا، سیدہ ام صحبہ کوں اللہ پاک نے شفا ݙے ݙتی ہے۔ اللہ دے، جیڑھے ویلے وی کوئی بیماری ہووے، اے عقیدہ بݨایا کر، ڈھیر توں ڈھیر تکلیف ہووے، ڈھیر توں ڈھیر بیماری ہووے، ساریاں بیماریاں دور کرݨ والا اللہ ہے۔ سارے ڈاکٹر بعض دفعہ لا علاج کر ݙیندن، لیکن اللہ پاک شفاواں عطا کر ݙیندا رہندے۔ ساری دنیا بعض دفعہ پریشان کر ݙیندی ہے، لیکن شفا من جانب اللہ ہوندی ہے۔ اے بیماری آزمائش دے طور تے آندی ہے، بیماری برداشت کر گھدی کر، پر بد عقیدگی برداشت نہ کیتی کر۔ امام بخاری رحمہ اللہ، صحیح بخاری جنہاں نے لکھی، نبی پاک دیاں صحیح حدیثاں لکھیاں۔ قرآن مجید دے بعد پوری روئے زمین تے دیوبندیاں، بریلویاں، اہل حدیثیں دا متفقہ فیصلہ ہے، اگر کہیں کتاب دا درجہ ہے تے او صحیح البخاری ہے۔ امام محمد بن اسماعیل بخاری رحمہ اللہ جݙاں پیدا ہوئے تے بچپن اچ انہاں دی اماں محسوس کیتا کہ اینجھاں اکھیں لڳدے کائنی، ݙیکھ نہیں سڳدا، لڳدا ایویں جیویں نابینا ہووے۔ امام صاحب دی والدہ ٻچے کوں بسترے تے سما ݙتے سی تے آپ مصلیٰ وچھا کے عبادت شروع کر ݙتی اس۔ اے پروردگار، جے میکوں ٻال ݙتئی، میکوں محسوس تھیندے میݙا ٻال ݙیکھ نہیں سڳدا، بصارت ایندے کے کائنی، میں اماں ہووݨ دے ناطے نال اپݨے ٻچے دے حق اچ دعا کریندی ہاں اور اے عقیدہ دا اعلان کریندی ہاں کہ اکھیں اگر محروم تئیں کیتے تاں ݙیوݨ والا وی توں ہئیں۔ میں اماں او تئیں مصلے توں اڄ اٹھدی نہیں، جے تئیں میݙے ٻچے کوں شفا نہ ݙیویں تے اکھاں نہ ݙیویں۔ سیرت امام بخاری پڑھ کے ݙیکھ، اماں دعا کریندی رہ ڳئی۔ سب توں وݙی دعا تہاݙے ساݙے حق اچ ساݙے تہاݙے پیو ماء دی ہوندی ہے۔ اگر پیو ماء دعا کر چھوڑے، دنیا کائنات دیاں طاقتاں جتنی مرضی تہاکوں نقصان ݙیوݨ تے آون، کوئی نقصان نہیں ݙے سڳدا۔ ساݙی سیکورٹی پیو ماء دی دعا وچ ہے، ساݙی حفاظت ساݙے پیو ماء دی دعا وچ ہے، ساݙی ترقی ساݙے پیو ماء دی دعا وچ ہے، ساݙی برکت ساݙے پیو ماء دی دعا وچ ہے۔ اماں دعا پئی کریندی ہے، اللہ پاک نے امام صاحب کوں بچپن وچ اکھیں تے نظراں عطا فرما ݙتن۔ نبینا وی آپ کیتس تے بینائی وی، سارا کجھ کر سڳدے اللہ۔ اے جیڑھے ودن نا درباراں آباد کیتی تے غیریں دے در آباد کیتی، انہاں دا پتہ رولا کیا ہے؟ بھئی ساکوں شفا چاہیدی ہے۔ اللہ دے لوکیں دی مٹی چٹیندے ودے ہو، مسیت تے تہاکوں اعتبار نہیں، میں اللہ تے یقین نہیں، باقی ہر جا تے تہاکوں یقین ہے، ہر جا تے یقین ہے۔ جیڑھا آپ مݨا مݨ مٹی دے ہیٹھ آیا پئے، اوندے اتے تساں بھروسہ کر ماریے، میں اللہ جیندے جاڳدے تے تہاکوں اعتبار نہیں رہیا۔ میݙے دروازے تے آؤ بھائی، سارا اختیار میݙے ہتھ اچ ہے، کنٹرول میݙے ہتھ اچ ہے، ساری کائنات دا مالک میں ہاں، میݙے ہتھ اچ ہے شفا۔ میں نہ ݙیوݨ تے آواں تاں کون ݙے سڳدے؟ میݙے کے شفا دے طالب بݨو، عقیدہ بݨاؤ۔ میکوں کیا ضرورت ہے تہاکوں بیمار کرݨ دی؟ میکوں کیا ضرورت ہے تہاکوں کینسر ݙیوݨ دی؟ میکوں کیا ضرورت ہے تہاکوں بیمار تے تکلیف کرݨ؟ وجہ اے آئی، میں ݙیکھاں تاں سہی، میں کھویندا پلیندا جو رہ ڳیاں، میݙے بارے وی عقیدہ کچا ہے سی یا پکا۔ میں ازمائش پاتی ہے تھوڑی دیر، تاں میݙی زندگی دیاں ساریاں ݙتیاں ہویاں نعمتاں سائیڈ تے چا کیتنی، سڄے کھٻے دروک کے میں اللہ کوں رنجا ٻیٹھائیں۔ اللہ دے، مرݨ کے پہلے اپݨا عقیدہ ٹھیک کر کہ اگر میں مریض بݨ ڳیاں تے میݙی تکلیف کوں دور وی صرف اللہ کر سڳدا، اللہ دے علاوہ کوئی نہیں کر سڳدا۔ چھوٹا ٻچہ مسیں پیدا تھئے، مسیں، ݙوجھا ݙیہاڑ ہے، تریجھا، ہک کالا دھاڳا ہتھ اچ، ٻیا ایٻے ہتھ اچ، ٻیا پیر اچ، ٻیا اوٻے پیر اچ۔ پچھے سے، اماں ایں کیوں؟ آکھے سی، اے نظر ڳٹوں ہے، نظر ٻٹوں۔ اے ہووے تے ول ٻال تے نظر نہیں لڳدی۔ اے کالا دھاڳا نظر کے بچیسی۔ جے کالویں نظر کے بچاوے، بعض دفعہ کوٹھے دی چھت تے کالی کنی پٹھی تھئی لاتھی ہوندی ہے، نظر نہ لڳے۔ بعض دفعہ کالی جتی دا پراز گاݙی دے تلے ٻدھا ہویا ہوندے، نظر نہ لڳے۔ بعض دفعہ کالا کپڑے دا ٹکڑا گاݙی تلے ٻدھا ہوندے، نظر نہ لڳے۔ بھئی اے جیڑھا ہی اگر کالویں اچ نظر بچاوݨ دا کوئی کمال ہے، تاں کیا تیݙے سر دے وال کالے نہیں؟ تیݙے سر دے وال کالے تیکوں نہیں بچا سڳدے نظر کے؟ جتی دا پولا بچیسی؟ جے سرو ہی کالویں تے یقین رکھدیں، اللہ تے نہیں میں رکھدا، ول میرے خیال اچ توے دی ضرورت پو سڳدی ہے، جتی دے پولے دی ضرورت نہیں۔ پچھے بندہ توا چاوے، ہر چٹی چیز کوں کالا کر ݙیوے تاکہ نظر نہ لڳے۔ گھر مسلمان دا ہے، ٻال رب ݙتے تے جوان چاتی ودے تے بسیں اچ رلدا ودے تے سفر وے کیݙے پیا ویندیں؟ آہدے بیمار تھی ڳئے ٻال شودا، فلانی جا ݙسی نے۔ لا حول ولا قوۃ الا باللہ۔ اللہ آہدے وے اساں صحت مند ہی پیدا کر سڳدے ہاسے، ساݙے اختیار اچ آ۔ تیکوں بیمار ݙتے سے، ݙیکھوں تاں سہی کرݨا کیا ہے ساݙے نال، ساݙے ہتھ اچ ہے شفا۔ سب توں وݙی جیڑھی بد عقیدگی ہے نا، او بیماری کے شروع تھیندی ہے، تکلیف کے شروع تھیندی ہے۔ وݙے وݙے لوکیں کوں ݙٹھے سے ایویں ڈانواں ڈول تھئے ودے ہوندن۔ نہ میرا بھرا، ساݙا عقیدہ ہے، اللہ دے گھر اچ کھڑے ہیں، اللہ توں گواہ تھی ونڄ، جتنا مرضی تکلیف آوے، پہلی تاں دعا ہے اللہ تکلیفیں کے محفوظ فرما، بیماریاں کے محفوظ فرما۔ ساݙی جرات نہیں اساں بیماریاں برداشت کر سڳوں، لیکن ساݙا یقین ہے اگر بیماری آ ونڄے تاں شفا ہی صرف توں کلھا اللہ ہی ݙے سڳدے، اللہ دے علاوہ کوئی نہیں ݙے سڳدا۔ اے رب دی ونڈ ہے۔ نبی کریم علیہ السلام نے ہک حدیث اچ پچھلے دور دے ترائے مریضیں دی بات کیتی ہے۔ ہک ہئی جیندے جسم تے وال کائنا ہن، ہک وال ہی کائنا ہئی۔ ٻیا ہئی جیندے جسم تے ملے پھوڑے نکھتے ہوئے ہن، تے کوئی جا کائنا ہئی جیڑھی ملے تے نہ ہووے۔ تے ٻیا ایسا بیمار ہئی جیڑھا اکھیں کے نابینا ہئی۔ صحیح بخاری اچ ہے، ہک ہئی ابرص، ٻیا ہئی اعمیٰ، ٻیا ہئی اقرع۔ پہلا بندہ جیندے جسم تے ملے ہی ملے ہن، اپݨے وی نال ٻہݨ گوارا نہ کریندے ہن۔ ٻیا او ہئی جیندے جسم تے ہک جا تے وی وال کائنا، اپݨے الاوݨ گوارا نہ کریندے ہن۔ ٻیا او او ہئی جیڑھا اکھیں کے نابینا ہئی، سڄے کھٻے رلدا ودا، اپݨے نال نہ تھیندے ہن۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، عرشاں والے رب کوں انہیں ترئیے مریضیں تے ترس آیا۔ اللہ نے حضرت جبریل امین کوں روانہ فرمایا۔ فرشتے آئے، آ کر کے پہلے پہلے نابینے کے پچھدن، سلام علیکم۔ وعلیکم السلام۔ بندے دی شکل اچ فرشتہ آئے، بندے دی شکل اچ آئے، آکھے جی، اوئے بابا نابینا، تیݙا کیا مسئلہ ہے تے کیا فیل کریندا پئیں؟ اوں آکھے سئیں، میݙا دل آہدے اللہ میکوں اکھیں ݙے ݙیوے، تے میݙا عقیدہ ہے اکھیں وی میݙا اللہ ݙے سڳدے۔ اکھیں ݙے ݙیوے ہا تے اوندی وݙی کرم نوازی ہئی، باقی کشے دی لوڑ نہیں۔ اکھیں مل ونڄن ہا، اللہ دی کاریگری ݙیکھوں ہا، اللہ دی قدرت ݙیکھوں ہا، اللہ دی طاقت ݙیکھوں ہا۔ او آہدے، اچھا میں دعا کرینداں اللہ پاک کے، اللہ تیکوں اکھیں ݙے ݙیسی۔ اوں آکھے، تیݙا اللہ بھلا کرے، جے ایویں چا کریں تیݙا وݙا احسان ہے۔ اے فرشتہ جیڑھا ولی دی شکل اچ آیا ہئی، بندے دی شکل اچ آیا ہئی، ہتھ چا کے آہدے، پروردگارا، ایں نابینے کوں بینائی عطا فرما۔ حالانکہ اللہ دا آپ بھیڄا ہویا ہا، اللہ کیویں نہ شفا ݙیوے ہا۔ تھوڑی دیر دے بعد اللہ پاک نے نابینے دی نابینی ختم کر کے بینائی عطا کر ݙتی۔ اللہ نے اکھاں ݙے ݙتیاں، سجدہ ودا کریندا ہئی، شکر ودا کریندا، تے آہدا ودا، اللہ تیݙا بھلا کرے، وے اللہ دا ولی آ، تیں دعا کیتی ہے، میکوں اللہ نے اکھاں ݙے ݙتن۔ تے ولی آہدے، جیڑھا فرشتہ ہئی، بندے دی شکل اچ آیا ہئی، اچھا اے ݙسا تیکوں چاہیدا کیا ہے؟ ٻی کشے دی لوڑ ہئی تاں ݙس۔ اللہ دا بھیڄا ہویا ہا، پلاننگ بݨی ہوئی ہئی۔ ایں آکھے میکوں ٻکریاں چاہیدیاں ہن، اگر ٻکریاں ݙے ݙیوے اللہ میݙا روزگار لڳا رہسی، میں ٹینشن نہ کریساں۔ اے آہدے اللہ پاک ایکوں ٻکریاں دا اجڑ ݙے، اللہ نے ٻکریاں دا اجڑ ݙے ݙتن تے اے فرشتہ ٹر پئے۔ شفا ݙیوݨ والا کون ہے؟ دیر نہیں لڳی۔ ٻئے دو ڳئے جیکوں ملے پھوڑے ہن۔ سلام علیکم بزرگا۔ جی وعلیکم السلام۔ میکوں ڄاݨدا ہیں؟ اوں آکھیا نہیں۔ پر میں ایویں اللہ دا ہک فقیر بندہ ہاں۔ کیویں، حال سݨا۔ اوں آکھیا فقیرا توں کیویں آئیں؟ میکوں تاں میݙے اپݨے چھوڑ ڳن، میݙے ملے پھوڑیاں دی وجہ توں۔ سیاݨے آہدے رہندن، جیلے بندے تے وقت آوے نا، چچوڑ ہی چھوڑ ویندن۔ ڄاݨدے ہو چچوڑ؟ مطلب قریبی بندے ہی چھوڑ ویندن۔ اپݨے ٻال اپݨے پیو کوں وضو کراوݨ تے تیار نہیں ہوندے۔ اپݨیاں دھیریں اپݨے اماں کوں کپڑے دھو کے پواوݨ تے تیار نہیں ہوندے۔ اے پیو ماء او ہن جنہیں ساری زندگی اپݨے ٻالیں دی خدمت کیتی ہے۔ پیو ماء تے مسیں وقت آئے، ٻالیں کوں نوکری کے فرصت ہی نہیں ملدی، ٻالیں کوں اپݨی دکان کے ٹائم ہی نہیں ملدا۔ اصل ٻال پیو ماء واسطے ٻڈھیپے اچ سہارا ہوندن، بیماری تے تکلیف اچ سہارا ہوندن۔ اگر اوں وقت اچ ہی ٻال نال نہ تھیا، ول کیا فائدہ ہے؟ اچھا بابا، میں دعا کراں، اللہ تیکوں شفا ݙیسی۔ اوں آکھے، وت اللہ بھلا کری، کر چھوڑیں ہا۔ دعا کیتی سی، اللہ شفا ݙے، اللہ تے آپ بھیجی پیا۔ اللہ نے شفا ݙتی، ملے پھوڑے ختم تھی ڳئے، سب شے مک ڳئی۔ ہاں وے فقیرا، کشے ٻی چاہیدی ہے؟ اوں آکھے، بزرگا، تیݙی دعا اللہ قبول کر گھدی ہے، میݙے ملے ڳئن، ہݨ میں کاروبار کرݨا چاہنا، بس دعا کر چھوڑ، اللہ میکوں کوئی ڳویں دے جانور تاں ݙے چھوڑے۔ ڳویں دے۔ اوں فرشتے دعا کیتی، اللہ نے ڳئوں دے جانور ݙے ݙتے۔ اے آکھے، اللہ بھلا کری وے میاں، ودے رہ ڳئے، وقت گزردا رہ ڳئے۔ تریجھے بندے دی واری آئی ہے، جیندے جسم تے وال کائنا ہئی۔ اے فرشتہ جیڑھا بندے دی شکل اچ آیا، آ کر کے آہدے، تیݙا کیا حال ہے؟ آہدے، حال تاں ٹھیک ہے، پر ایہو مسئلہ ہے، ٻاہر ونڄݨ جوڳے کائن سے، ملݨ جوڳے کائن سے۔ ایں آکھے، میں دعا کرینداں، اللہ تیکوں شفا ݙے ݙیسی۔ اللہ پاک کے دعا کیتی ہے، اللہ نے شفا عطا کر ݙتی ہے۔ سارے جسم تے جتھاں جتھاں وال دی ضرورت ہئی، اللہ نے وال پیدا کر ݙتن۔ اچھا، کشے ٻی چاہیدی ہے؟ ایں آکھے، دعا کرو، اللہ میکوں ݙاچیں دے جانور ݙے ݙیوے تاکہ میں اپݨی گزران چلائی رکھاں۔ فرشتے دعا کیتی ہے، اللہ نے ایکوں ݙاچیں دے جانور ݙے ݙتن۔ وقت گزردا رہ ڳئے، فرشتہ اللہ دی بارگاہ چ چلیا ڳئے۔ میرے نبی پاک نے فرمائے، بڑے عرصے دے بعد اپݨے اپݨے علاقے علاقے چ رونقاں لائی ٻیٹھن۔ جیڑھا ٻکریاں والا ہا، نابینا ہا، اللہ نے اوکوں اپݨے علاقے دا چودھری بݨایا ہویا ہے۔ جیڑھا ڳویں والا، او اپݨے علاقے دا لمبردار بݨیا ہویا ہے۔ تے جیندے کے ݙاچاں موجود ہن، او اپݨے علاقے دا نواب بݨیا ہویا ہے۔ سارے اپݨے اپݨے علاقے چ مئیں سردار سݙیجݨ لڳ ڳئے، چودھری سݙیجݨ لڳ ڳئے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، وت اللہ پاک نے سوچا کہ میݙے فرشتیو، جی پروردگار، ہک واری ولا ونڄو، میں آزماوݨا چاہنا، میں چیک کرݨا چاہنا، کیڑھا ہے جیڑھا ساکوں یاد رکھدے، تے کیڑھا ہے جیڑھا ساکوں بھلا کے رکھدے۔ جیڑھا بندہ کوڑھ دی بیماری والا اڄ چودھری بݨیا ٻیٹھا، اوندے کے فرشتہ کوڑھ دی بیماری والا مریض بݨ کے آئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اڳوں وت نوکر چاکر، اڳیں تے ڳالھ کائنا ہئی، ڈائریکٹ ملاقات تھئی ہئی، ہݨ تے وت 20 بندیاں کوں پہلے ٹکرݨا۔ ڄاݨدے ہو، کہیں کولوں آ ونڄے نا کشے۔ انہیں کہ کیا آہدیں؟ بابا، گودے کوں ملݨے، کم ہے تہاݙے نال۔ ݙیہدے پئے ہو، میکوں کوڑھ دی بیماری ہے تے میں ذرا کوئی خریت منگدا۔ انہیں کہ جل جل، ساکوں سختی نال اوں روکے۔ چل شاباش۔ انہیں کہ وے بندے بݨو، حیا کرو، ہا تے اصل فرشتہ۔ حیا کرو، بندے بݨو، میکوں ملݨے، لازمی کم ہے۔ انہیں کہ نہ جی نہ، ساݙی نوکری ویندی ہے، کٹویں نہیں کیا؟ دھکے ݙے کے ایویں دھکے۔ اوں آکھیا، میں مل کے ویساں۔ تنگ کیتے سی، انہیں ونڄ ݙسے، اوں آکھے، چلو بھیجو۔ ہاں، کیا آہدیں؟ پہلے آکھے ایکوں پولا ٻلہاؤ، کوڑھ دی بیماری والا ہے۔ حالانکہ او آپ پہلے کجھ عرصہ کوڑھ دی بیماری ہے چا۔ ایکوں پولا ٻلہاؤ، میݙی شایان شان نہیں، پچھو کیا آہدے؟ انہیں آکھے سئیں، میں آکھے کوئی ہک ݙاچی تاں ݙیو چا اللہ دے ناں تے۔ اوں آکھے، واہ، ݙیکھو وے ݙاچی، نہ روپیہ، نہ ݙو، نہ پنج، نہ 10، ݙاچی۔ چلو شاباش ایکوں۔ سارے نوکریں کوں آرڈر ݙتے سی، دھکے ݙے کے ٻاہر کڈھ چھوڑے نے۔ فرشتہ دروازے دے ٻاہر کھڑا ہا، بندے دی شکل اچ۔ اے او ہا جیں دعا کیتی ہئی تے اللہ ایندی کوڑھ دی بیماری مکا ݙتی ہئی۔ ہݨ وی تے ہتھ چاوݨ دی دیر ہئی۔ فرشتے ہتھ چا کے آکھے، پروردگارا، ہݨ وی اللہ دا بݨایا ہویا منصوبہ، اللہ دا بھیجا ہویا فرشتہ، اللہ تیݙے ایں بندے نے تیکوں یاد نہیں کیتا، بھلا ݙتے سی، ایکوں اونویں کر ݙے جیویں اے پہلی حالت اچ ہا۔ دیر نہیں لئی، میݙے اللہ کریم نے اوندے سارے ݙاچیاں والے جانوریں تے موت آ ڳئی ہے۔ نوکر چاکر سارے ختم تھئے ڳئے۔ اللہ پاک نے ایکوں کوڑھ دی بیماری اچ مبتلا کر ݙتا۔ وت آئی اے ݙوجھے دی واری، جیڑھا ملے پھوڑیاں والا ہا، اوں وی آکھے ایکوں کڈھ چھوڑو، ایندی کوئی ضرورت نہیں۔ اوندے بارے وی ایہا دعا چاہی۔ تریجھے بندے دی واری آئی ہے، جیڑھا پہلے نابینا، سلام علیکم، وعلیکم السلام، نوکریں چاکریں آکھے کیا آہدیں؟ آکھݨ لڳے، میں تہاݙے گودے کوں ملݨا چاہنا۔ انہیں آکھے چلو آ مل۔ سئیں سلام علیکم، ہک ٻکری تاں ݙیو چا۔ اے لمبردار آکھݨ لڳے، اوئے میݙے ملازمو، ہک ٻکری دی بات کھڑا کریندے، میکوں میݙا وقت یاد ہے جݙاں میں آپ نابینا ہوندا ہم۔ ذرا ماضی یاد کر چھوڑیا کرو، تکبر کݙاہیں نہ آسی۔ پچھلیاں حالتاں وی اپݨیاں یاد کر چھوڑیا کرو۔ اے ہمیشہ نہیں رہندی ساری شے۔ او وی وقت ہا جݙاں میں نابینا ہوندا ہم، اے نابینا بݨ کے آیا کھڑے، اے ہک ٻکری دا آہدے، جتنا ہکل سڳدے ٻکریاں ایکوں ہکل ݙیو، سارا جڳ ایندے واسطے حاضر ہے۔ اللہ دا شکر ہے، اللہ نے میکوں صحت ݙتی ہے۔ فرشتہ آہدے، میکوں ٻکریاں دی لوڑ نہیں، میں ٻکریاں کے پاک ہاں، اصل میں اللہ دا بھیجا ہویا فرشتہ ہاں۔ میں آیا ہاں ممتحن بݨ کے، سپرنٹنڈنٹ بݨ کے، تہاݙے امتحان واسطے آیا ہاں۔ تے جیڑھے تیݙے ݙو ٻئے تیݙے علاقے چ یار ہن، او ناکام تھی ڳئن، تے توں کلھا کامیاب تھی ڳئیں۔ اللہ نے ہݨ تیکوں ٻکریاں ݙیوݨ دا وی فیصلہ کیتے، اٹھ ݙیوݨ دا وی فیصلہ کیتے، ڳویں ݙیوݨ دا وی فیصلہ کیتے۔ اللہ پاک نے اے ساری بات کیوں ݙسائی ہے؟ پہلا مسئلہ جیڑھا ایں واقعے کے سمجھ آیا، اگر بندے کوں بیماری ہووے تاں دیر نہیں لیندا، بیماری دور کر کے شفا اللہ عطا کر ݙیندا رہندے۔ ݙوجھا مسئلہ اے سمجھ آیا، اگر بندے کے کھاوݨ پیوݨ دی کشش نہ ہووے تے اللہ پاک کنگال بندے کوں مالا مال کرݨ تے قادر ہے۔ تریجھا اے مسئلہ آیا، جیڑھے ویلے اللہ ہر ہر شے ݙیوے، ول اللہ کوں نہیں بھلاوݨا چاہیدا۔ اللہ کوں یاد کیتا کر، جے بھلا ݙیسیں اللہ ہر شے مکا ݙیسی، جے یاد کریسیں اللہ وادھو وادھ فرما ݙیسی۔ شفا کون ݙیندے؟ جیڑھے ویلے وی کوئی مسئلہ بݨے، بیماری، تکلیف، شفا کون ݙیندے؟ شافی اللہ ہے۔ ڈھیر سارے ایسے واقعات ہن۔ اوئے مریضو، او دنیا دے بیمارو، میکوں ہک بندہ پیا ݙسیندا ہئی بھئی ہک بندے دی مہرے دی تکلیف ہئی۔ اوکوں اتھوں گھن ڳئن مہران اچ پا کے گھرکی ہسپتال لاہور، انہیں لا علاج کیتے۔ مریض آدمی آ بیچارہ ٻڈھڑا تے پیسے وت اوندے کنے ہن کائنا اتنا، وت او اتھاؤ کنے ٹر ڄلیے۔ جی ٹی روڈ اوں ویلے پراݨے کوں، اڄ کولوں 20 سال پہلے دی ڳالھ ہے، سی پیک کائنا بݨیا۔ رات the time آندے پئن بھئی لا علاج تھی ڳئے، ہݨ اللہ ہی شفا ݙیسی۔ او گاݙی چلاوݨ والا بندہ گاݙی چلائی آندا تے وت او ایویں تھیا جو اڳوں کوئی دھکا پیا، ایکوں پتہ نہیں لڳا تے مہران ایویں جمپ لڳا، اتیں ڳئی تے او جیڑھا مریض پچھوں ستا پیا، او وی چھت نال لڳا تے ولا جوں ہی تلے سیٹ تے ٻیٹھا، مہرا ٹھکیا ڳئے تے اللہ شفا ݙے ݙتی۔ او اوں آکھیا، اتی لکھ لڳسی تے ونڄݨا ٻاہر پوسی، تاں تیݙی اے مہرے دا آپریشن تھیسی۔ اللہ آکھیا، وے ڄل وے، ݙیکھ وت اساں، ݙیکھ اساں اپݨا وت علاج کریندے ہیں۔ مسیں ایویں جھٹکا ہے، بعد وے کھڑکا گاݙیاں وی فائدہ ݙے ونڄن۔ کݙہیں کݙہیں مار گھجن تاں کݙہیں ٹھیک ہی تھی ویندے بندہ۔ ہیں؟ او ہائی کھڑکا مڑکا ایویں جو آئے دھکا تے مہرا پچھوں کنے اوکوں دھکے کوں لڳے ٹھکے، مہرا ٹھیک، بندے کوں چا ڳئن چڈول اچ پا کے، جلے آئن او آپ ٹردا پھردا ودا۔ اللہ آہدے ساݙے تے یقین رکھو، اساں شفا ݙیوݨ والے ہیں۔ اساں شفا ݙیوݨ والے۔ کل میں اتھاں بھائی طفیل صاحب ہوݨی کے ایہا بات کیتی ہے تے میکوں ڈاکٹر عبدالحمید صاحب ݙسیندے پن بھئی اے بندہ، او ٻیٹھا اتھائیں، اے بندہ ایندا وی مہرے دا مسئلہ ہا، لا علاج ڈاکٹریں کیتا تے ایں کسی والے نالے تے جمپ ماریے، پرلے پاسے ونڄ ڈٹھے تے مہرا ٹھیک تھیا پیا۔ کیا خیال ہے بھائی؟ اے اللہ دا نظام ہے، شفا ݙیوݨ والا اللہ ہے۔ ساݙے بھائی مولانا قاری اسماعیل محمدی صاحب ݙو چار سال پہلے ڈاکٹر آہدے ہن، ہفتے ݙو ݙینہہ دا مہمان ہے۔ کینسر ہا، بلڈ کینسر، تے بالکل ہی تکلیف اینجھی آئی، وال جھڑ ڳئے، ہیں، کوئی شے کارگر نہ ثابت تھئی۔ تے الحمدللہ اللہ اوکوں ایسی شفا ݙتی ہے، لڳدے جیویں تکلیف ہووے ہی نہ۔ شفا ݙیوݨ والا اللہ ہے۔ اتھوں عقیدہ ٹھیک وی تھی سڳدے، عقیدہ خراب وی تھی سڳدے۔ آخری بات ہے ذرا، اے ہݨ سب شے دا خلاصہ اے ہا، شافی کون ہے؟ بولو بھائی، کوئی بندہ پچھے بھئی جمعے تے ڳئے ہاسے، تساں ڳئے ہاوے، کیا سݨ آئے ہو؟ بھئی او آہدے ہن بھئی شافی کون ہے؟ اللہ شافی، اللہ شافی۔ بس ایہو نظریہ پکا، اللہ شافی، اللہ دے علاوہ کوئی نہیں، اللہ ہی شافی ہے۔ اللہ دے اگر زیادہ اعتبار دی ضرورت ہے تے قرآن پڑھ، تے ساݙے نبی حضرت ایوب دی بیماری ݙیکھ۔ بیمار تھئے ہن کہ کائنا؟ 18 سال۔ اللہ قرآن اچ آہدے اتنا تکلیف آئی، بیویاں فوت تھی ڳئن، ہک بیوی بچی ہے۔ اتنا تکلیف آئی، مال سارا مر ڳئے۔ اتنا تکلیف آئی، سارے چھوڑ ڳئے۔ ہک بیوی ہے بی بی رحمت۔ لوک تے آہدن جو ایوب نبی دے جسم اچ کیڑے پئے ڳئے ہن۔ نعوذ باللہ، اے بکواس ہے، غلط ہے۔ نبیاں دے جسم محفوظ وی ہوندن تے پاک وی ہوندن۔ یاد رکھائے، اے ڳالھ غلط ہے۔ اے پراݨیاں ڳالھیں ہن جیڑھیاں ڄٹ مولوی کریندے ہن۔ بیمار ضرور ہن، ہن وی ٻہوں زیادہ۔ کئی آہدے ہن بھئی او جسم اچ اتنا بیماری تھئی، ہر شے ڳل ڳئی، چھڑی زبان بچی پئی ہئی۔ تے آکھیس، اللہ میری زبان تاں رہݨ ݙے تاکہ میں تیرا ذکر کراں۔ اے ڳالھ ہی غلط۔ ہر شے ٹھیک ہئی، بیماری ضرور ہئی، تکلیف وچ ہن، لیکن اللہ فرمیندے، اساں نہیں ݙٹھا کݙہیں ایوب نبی کوں ہکل پیا مریندا ہووے کہ اے بابا ابراہیم، میکوں شفا ݙے۔ اساں کݙہیں نہیں سݨیا ایوب علیہ السلام آہدے پئے ہوون، اے بابا آدم، شفا ݙے، یا آپ نبی ہئی، اپݨے آپ کوں شفا ݙیوݨ دا دعویٰ کریا۔ نہیں، اللہ دے ساکوں آواز ݙتی ہے، رب انی مسنی الضر وانت ارحم الراحمین۔ اللہ میکوں تکلیف ہے، میں منینا، لیکن شفا تیݙے ہتھ اچ۔ او بی بی رحمت ہک ݙینہوار ڳئی علاقے دے حکیم کولو، او عقیدہ صحیح نہ رکھدا۔ بھئی میرا گھر والا بیمار ہے، ساریاں کوں پتہ ہے، کوئی دوائی پوڑی ݙیویں ہا۔ اوں آکھیا میں ݙیساں صحیح، لیکن ایں نہ آکھائے اللہ شفا ݙتی ہے، آکھائے حکیم شفا ݙتی ہے۔ اے آکھسو ݙوہیں پائے ذال۔ بی بی رحمت آکھے میرا ٻڈھڑا بیمار برداشت ہے، اے شرک برداشت نہیں تھیندا۔ توں ڄاݨ تے تیݙی پوڑی ڄاݨے۔ واپس آ ڳئی تے اڄاں واپس آئی ہئی، جیلے ڳئی ہئی، ٻڈھڑا بیمار چھوڑ کے ڳئی ہئی، جیلے ولی اے، اتھاں عقیدے پختگی دا اعلان کر کے ولی اے تے ݙٹھے سی ہک خوبصورت نوجوان ٻیٹھا ہویا ہے تے پردہ کر کے آہدی ہے، "اوئے جوانا، توں کون ہیں تے کتھوں آئیں؟ تے میݙا اتھاں جوان ایوب ٻیٹھا، کوئی پتہ اتا ہیوی؟" حضرت ایوب مڑ کے کھل کے آہدن، "رحمت، میں ہی ایوب ہاں، تیں جیڑھا دکان تے کھڑ کے رب دے تعلق دا نعرہ ماریا نا، اللہ کوں اینجھا خوش آئے۔" اللہ نے فرمایا، "ارکض برجلک ھذا مغتسل بارد و شراب۔" میکوں آکھے نے پیر دی ایڑی مار، میں ماری ہے، چشمہ نکل آئے۔ میکوں آکھے نے اے پی، تیݙیاں اندر دیاں بیماریاں ختم، اینکوں جسم تے سٹ، تیݙیاں ٻاہر دیاں بیماریاں ختم۔ دکان کیں تیݙے گھر آوݨ تک اللہ نے مختصر وقت دے سارا پراسس کیتے، ٻڈھیپا وی ڳئے، بیماری ڳئی ہے، اللہ نے صحت وی ݙتی ہے، اللہ نے جوانی وی عطا کر ݙتی۔ لیکن بندہ ذرا تگڑا ہووے، اے ڳالھ ضرور ہووے کہ شفا ݙیوݨ والا کون ہے میاں؟ ٻولو کون ہے؟ اللہ دے علاوہ کوئی شفا نہیں ݙے سڳدا۔ اے مریض جیلے بݨوں اساں، تکلیف جیڑھے ویلے آوے، ساݙا اگر اے عقیدہ ہووے تے انشاءاللہ ساکوں کݙاہیں کوئی تکلیف نہیں ݙے سڳدا۔ مختصر جیہاں میسج آ، پیغام آ جمعے دے خطبے دے حوالے نال، تاکہ دوستیں دی ذہن سازی تھیوے۔ تکلیف، بیماری، کوسا، بخار، ٻرا، ایندے اچ گھبراوݨا نہیں چاہیدا، ٹینشن نہیں گھنݨی چاہیدی۔ اے حالات آ ویندے رہندن، اونچ نیچ تھی ویندی رہندی ہے، سوجھلا اندھارا آ ویندا رہندے۔ اے وقت ہن جیڑھے زندگی دا حصہ ہن، لیکن اصل چیز ہے عقیدہ، اصل چیز ہے مائنڈ، اصل چیز ہے مزاج۔ اے پختہ ہووݨا چاہیدا ہے کہ میاں جے جیݙی وݙی بیماری آوے، اوں ساری بیماری کوں ٹالݨ دی طاقت کون رکھدے؟ اللہ رکھدے۔ شافی اللہ، شفا ݙیوݨ والا اللہ، شفاء من جانب اللہ۔ بد عقیدگی، شرک برداشت نہیں، لیکن اے ضرور عقیدہ بݨاؤ کہ شفا ݙیوݨ والا اللہ ہے۔ سیدہ سودہ آئی ہئی، آکھیا سی، اللہ دے نبی، میکوں مرگی دا دورہ پوندے، دعا کرو اللہ میکوں شفا ݙیوے۔ صحابیہ دا وی عقیدہ ہا، شفا کتھوں ملݨی ہے؟ نہ تے آکھیا، نبی سئیں تہاݙے در تے ٹر آئی آں، شفا ݙیو۔ ایں نہیں آکھیا، آکھیا نہیں سوہݨا، تہاݙو آئی آں، تساں دعا کرو اللہ میکوں شفا ݙیوے۔ میرے نبی سئیں وی نہیں آکھیا میں تیکوں شفا، آپ نے فرمایا میں دعا کرینداں اللہ تیکوں شفا ݙے ݙیسی، لیکن میری صلاح ہئی صبر کر، اللہ تیکوں شفا ہی ݙیسی تے اللہ تیکوں جنت ہی ݙیسی۔ ہیں؟ مطلب اے ہے کہ نبی وی ݙسیندے پئن شفا ݙیوݨ والا اللہ ہے۔ صحابیہ دا وی اے عقیدہ، شفا ݙیوݨ والا کون ہے؟ ٻولو۔ کہیں چیز اچ باقی شفا نہیں۔ یاد رکھائے، شفا ہے تے اللہ پاک دے کولے۔ اللہ توں دعا عمل دی توفیق بخشے۔ وما علینا الا البلاغ المبین۔